خيرپور يونين ڪائونسل فتح پور تعلقه ڪوٽڏيجي ۾ برجي consulting foundation T B F programme ۽ سماجي تنظيم اڄڻ ويلفيئر ايسوسيئيشن جي تعاون سان ٽي بي ڪئمپ لڳائي وئي. ڪئمپ ۾ ڦڦڙن جي ماهر ڊاڪٽر نياز حسين پلهه مريض کي چيڪ اپ ڪيو. برجي ڪنسلٽنٽ جي district field supervisor Nadeem Ahmed Ujan, Ujan welfare association ضلع خيرپور ميرس جي جنرل سيڪريٽري سڪندر اڄڻ مريضن کي ٽي بي بابت جاڳرتا مهم هلائي سيشن ڪرايو. جڏهن ته ڪئمپ ۾ والنٽيئر طور محمد اسحاق اڄڻ، وڏيرو محمد امين اڄڻ، خدا بخش اڄڻ، فوجي محسن اڄڻ ۽ ٻين شرڪت ڪئي. انهيء موقعي تي اڄڻ ويلفيئر ايسوسيئيشن ضلع خيرپور جي جنرل سيڪريٽري سڪندر اڄڻ ميڊيا سان ڳالهائيندي چيو ته اڄڻ ويلفيئر ايسوسيئيشن صحت، تعليم ۽ روزگار تي سنڌ ۾ جدوجهد پئي ڪري، اڄ ڳوٺ مٺڙي اڄڻ ۾ صحت پروگرام تحت اسان ٽي بي جي مفت ڪئمپ لڳائي آهي، صبح کان وٺي 50 کان مٿي مريضن جو مفت چيڪ اپ ڪرايو آهي، مختلف ڳوٺن کان مريض ڪئمپ ۾ شرڪت ڪري رهيا آهن. رپورٽ، وقار احمد مڱريو، خيرپور.